با سلام گرم به یکایکتان دوستان خوبم. شعله گلخوجه هستم. همه روز ساعت 10 با وقت پراگ، ساعت 12 با وقت مسکو و 14 با وقت دوشنبه در خدمت شما هستم با خبرهای تازه. امیدوارم هر جایی که هستید صحت و سلامتید و گوش و هوشتان کاملا با ماست. تشکر میگم که پیوسته ما رو تماشا میکنید و امیدوارم که تا آخر صحبت ما رو همراه خواهید بود. صبح دیروز هوای نامساعد و تومانی قفز برای در فرودگاه بین‌المللی دوشنبه نشستن هواپیمای شرکت بلاویا مونیا ایجاد کرد. این هواپیما که از مینسک به پایتخت تاجیکستان پرواز داشت تصمیم گرفت در توشکند فرود آید. هواپیما بعد نصف روزی با بهتر شدن هوا به فرودگاه دوشنبه برگشت. در حالی است که کمیته حالتهای فوق‌العاده تاجیکستان در چند روز آینده از احتمال فرآمدن ترمه هشدار می‌دهد. کمیته با تکیه به معلومات مرکزی آب و هواشناسی میگوید دمای هوا در وادی‌های تاجیکستان تا 26 دکامبر 10 درجه گرم می‌شود. بنابراین احتمال لغزش ترمه در روی ماشینگرد قسمت غربی ولایت مختار کوهستانی بدخشان و روی دوشنبه چنوق وجود دارد. از رانندگان درخواست شده است که در این روزها هنگام سفر طریق راه‌های کوهی از احتیاط کار بگیرند. به گفته کمیته حالتهای فوق‌العاده فعلا راه‌های ماشینگرد دوشنبه خوجند، دوشنبه خاروخ، همچنین عقبه‌های انزوب، شرشر، چهارمغزک و فخرآباد باز می‌باشند. هشدار کمیته حالتهای فوق‌العاده در حالی است که روز 21 دکامبر در پی دو صدمه علایده نقلیاتی در شهرهای دوشنبه خوجند 2 نفر به هلاکت رسیده است. از جمله شام آن روز بر اثر چپه شدن یک ماشین تویوتا پرادو در حدود ناحیه شهرستان یک زن 33 ساله مسافرش جان باخت. همچنین در همان وقت در حدود جماعت عینی ناحیه عینی در پی به جری عمقش 80 متر چپه شدن ماشین تمغه موسی راننده 22 ساله به هلاکت رسیده است. حکومت امارات متحده عرب بعضی محدودیت سیاحان خارجی از جمله تاجیکان رو که آغاز پاندمی جاری کرده بود از پگو سبک میکند. تلویزیون العربیه دیروز گزارش داد که کشورهای روی خط سبز بعد ورود به امارات متحده عرب نه 14 بلکه 10 روز کرانتین خواهند کرد. تاجیکستان، ازبکستان و عربستان سعودی در این روی خط جای داده شدند. لازم به یادآوری است که امارات‌های امارات متحده عرب بعضی محدودیت‌های خاص را حفظ کردند که با آنها هنگام سفر به این امارات آشنا شدن امکان دارد. شروع از امروز دبی که شرایط خاصی رفت آمد خارجیان را اعلام کرده است، واکسین گذرانی به پول ساکنان را آغاز میکند. باید گفت که تاجیکستان با دبی بعد تنفس چند ماه بنابر پاندمی کووید 19 تیر ماه امسال پروازهای دائمی را برقرار نموده بود. روسیه از سال آینده برای انتقال سبزیجات و میوه‌جات از تاجیکستان طریق روی آهن نرخ را پست میکند. شرکت روی آهن روسیه اعلام کرد که تخفیف 50% از 1 ژانویه سال 2021 جاری شده تا 31 دکامبر ادامه خواهد کرد. طبق امور وزارت کشاورزی و خدمات گمرک تاجیکستان در ظرف 10 ماه سال جاری از کشور بیش از 120,000 تن میوه و سبزیجات به مانند انگور و پیاز و خشک میوه به مبلغ زیاده از 17 میلیون دلار به خارج صادرات شده است. این نشان دهنده نسبت یک سال پیش 5.5 میلیون دلار بیشتر بوده است. محصولات تاجیکستان اساساً در بازارهای روسیه، قزاقستان و چین به فروش گذاشته میشوند. اعلان تخفیف برای میوه و سبزیجات تاجیکستان از جانب روی آهن روسیه در حالی است که راه برای روای شهروندان تاجیکستان طریق قطار و یا پاییز به روسیه تا هنوز بسته باقی میماند. ماه گذشته روی آهن تاجیکستان گفته بود که آماده است مهاجران تاجیک را از روسیه به وطن انتقال بدهد، ولی کشورهای همسایه این اقدام را دستگیری نمیکنند. هرچند مهاجران تاجیک میگن سفر طریق قطاره برایشان به مراتب ارزانتر و قلایتر از پروازهای چارتری سومون ایر است که نرخ بلیتش رسما 395 یورو و یا 38,000 روبل روسی را تشکیل میدهد که در اصل به گفته بازم مصاحبان رادیوی آزادی از 45 تا 47,000 روبل روسی به فروش گذاشته میشود. ضمناً طبق جدول هماهنگ شده مقامات تاجیک و روس فردا 4 پرواز غیر نقشه‌ای از روسیه به تاجیک در نظر می باشد. 3 پرواز از مسکو و 1 پرواز دیگر از سنت پترزبورگ به دوشنبه صورت خواهد گرفت.
و همزمان پروازهای چارتری از تاجیکستان هم به روسیه ادامه دارد و اکثریت شما درباره آن دیروز پرسیدید که آیا آنهایی که RVP دارند می توانند طریق این هواپیماها به روسیه سفر کنند. تا جای سفارت روسیه در تاجیکستان گفته است اساساً با این هواپیماها شهروندان روسیه و آنهایی که VNG نه RVP VNG دارند سفر کرده می توانند و آن نفرانی که ضرورت دارند برای رفتن به روسیه یعنی معلوماتنامه طبی دریافت کردند از بیمارستان‌های روسیه که این معلوماتنامه رو باید حتما وزارت تندرستی روسیه تصدیق کرده باشد. خب صبح امروز فرانسه رفت آمد هوایی زمینی و بحری با بریتانیا را باز نموده است. متخصصان اتحادیه اروپا بعد از آموزش شکل نو و زود پنج شونده کووید 19 به فرانسه مشورت دادند که مرز را باز کند. اکنون شهروندان اتحادیه اروپا و بریتانیا و افرادی که حق استقامت دائمی در بریتانیا و فرانسه را دارند می توانند رفت آمد کنند. اثنای عبور مرز از آنها حجتی طلب کرده می شود که بیماری کرونا ویروس نداشتنشان را تصدیق نماید. 20 دکبر ناگهانی فرانسه روا با بریتانیا را قطع کرد. در مرز دو طرف هزارها مسافر و ماشین‌های بارکش بند مانده بودند. هنوز هم ده‌ها کشور عالم رفت آمد با بریتانیا را متوقف کردند. اصلا شکل نوی کرونا ویروس ماه سپتامبر تشخیص شده بود، ولی هفته گذشته سرایت به این نوی کرونا ویروس در انگلیس و بریتانیا به طور گسترده به مشاهده رسید. و بینندگان عزیز، همان گونه که میبینید وضعیت با کرونا ویروس در جهان روز تا روز بازم بدتر می شود و اینم در حالی است که بازم شما به اسم میپرسید که کی مرزها باز می شوند، کی رفت آمد هواپیماها برقرار می گردند. تا اون وقتی که وضعیت بهتر نشود در این زمینه دوستان عزیز، انتظار بودن آن که مرزها بین کشورها باز می شوند خوب درست نیست و ما هر وقتی که چنین خبرهای نو شد ما برای شما طوری میبینید پیوسته خبر خواهیم داد. در ولایت سوغد زیرزگاه برقی نو به استفاده داده شد. در مراسم افتتاح آن در جماعت حیدر عثمانی باباجان غفورов معاون سروزیر تاجیکستان دولتعلی سعید شرکت داشته به موضوع نارسایی آب در کشور داخل نمود. و از جمله گفت تاریخ چنین کمبودی آب در تاجیکستان و کشورهای آسیای مرکزی را یاد ندارد. معاون سروزیر یادرس نمود به خاطر آنکه زمستان امسال مشکلات دسترسی به نیروی برق پیش نآید باید آن را صرفه‌کارانه استفاده کرد. به قول دولتعلی سعید مسئله تأمینات برق در تاجیکستان بواسطه زیر نظارت رئیس جمهور قرار دارد. خوب میگذاریم به خبرهای دیگر. پرزیدنت امریکا دونالد ترامپ برنامه کمک اقتصادی برابر به 900 میلیارد دلار که از طرف کنگره مطرح شده بود شرمندگی نامیده اشاره کرده است که آن را امضا نخواهد کرد. روز 22 دکبر ترامپ در شبکه توییتر نوار ویدیو نشر نموده در آن مستقیما نگفت که سند را امضا نمی کند، ولی شکایت کرد که حجت خرج بیهوده زیاد دارد و کمک مستقیم به امریکایی ها برعکس کم است. در این حجت پیش بینی می شد که اکثر کل امریکایی ها یک دفعه 600 دلار باید بگیرند. ترامپ گفت او از کنگره دعوت می کند که کمک را از 600 دلار تا 2000 دلار و یا 4000 دلار به زن و شوهر تغییر بدهند. هر دو مجلس کنگره آمریکا در تاریخ 21 دکبر این حجت را امضا کرده بودند. ظاهرا وکیلان مردمی امکان دارند که در صورت گذاشتن ویتو از طرف پرزیدنت بر ضد ویتوی ترامپ آواز بدهند و در آن صورت سند به حکم اجرا می درآید. اینترفکس می نویسد که ازبکستان 1 میلیون مایه واکسینه ضد کرونا ویروس اسپوتنیک وی را فرمایش داده است. این مقدار واکسینه برای مهاجران ازبک پیش بینی شده است که با مقصد کار نقشه سفر به روسیه را دارند. در این باره خبرگزاری از قبل سفیر روسیه در توشکند ولادیمیر توردینیف اطلاع داده است. در عین زمان با گفته او قرار است در سال 2021 ازبکستان عاید خریداری واکسینه دوم روسیه بر ضد کووید 19 با نام اپیوکرون شرطنامه بندد. وزیر سودا و صنعت روسیه دینیس مانتوروف ماه دکبر 100 مایه واکسینه اسپوتنیک وی را برای به قیدگیری آزمایش و استحصال در ازبکستان شخصا در توشکند برده بود. دیرتر معلوم شد که مقامات ازبکستان با سرمایه‌گذاران استحصال واکسینه روسی ضد کرونا ویروس پیشنهاد کردند که در کارگاه داروسازی تاشکند فارما پارک استحصال آن را به راه مانند.
дар шаҳри Хуҷанд кормандони милитсия бо гумони ғорати дорухонаҳо 3 ноболиғро дастгир кардааст. Муттаҳамон ки 2 нафарашон 17 ва яке дигар 15 сол мебошанд, аз ин пештар ҳам доғи судӣ доштанд. Мақомоти интизомӣ як силсила дуздӣ дар дорухонаҳои шаҳри Хуҷанд ва нояи Бобоҷон Ғафуровро ки дар аввали ҳамин моҳ ба амал омадааст, кори дасти дастгиршудаҳо медонанд. Раёсати вазорати корҳои дохилии суғд мегӯяд гумонбарон тавассути шикастани қулфи дару тиреза дасти кам пули нақди 7 дорухонаро тасарруф намуданд. Зарари расида аз ин дуздиҳо аз 400 то 1700 сомонӣ ҳисоб шудааст. Наврасони дар дуздиҳо гумонбар ҳамчун душвортарбия дар қайди милитсия буданд. 2 навраси 17 сола 4 маротиба ва шарики 15 солаи онҳо 2 маротиба бо ҷурми дуздӣ аз ин пештар маҳкум шуданд. Русия барои бунёд ва муҷаҳҳаз кардани мактабҳои русӣ дар Тоҷикистон аз $30 миллион ҷудо кардааст. Интизор меравад бахши аввали ин маблағ иборат аз $30 миллион то охири сол ва $27 миллион боқимонда соли оянда ихтисос дода шавад. Қарор дар ин заминаро нахуст-вазир Михаил Мишустин ба имзо расондааст. Маблағгузории макотиби воқеъ дар шаҳрҳои Душанбе, Кӯлобу Хуҷанд ва Бохтару Турсунзодаро фаро хоҳад гирифт. Ин маблағ бар асоси созишномаи байниҳукуматӣ ҷудо мешавад ки миёни ду кишвар моҳи апрели соли 2019 ба имзо расида буд. Созишнома 5 солро дар бар гирифта бунёд ва муҷаҳҳаз кардани мактабҳое ки бо омӯзиши забони русиро дар мадди назар доранд фаро мегирад. Тибқи нақша дар ҳар яке аз ин мактабҳо 1200 хонанда таҳсил хоҳанд кард. Санадро моҳи феврали соли ҷорӣ Думаи давлатӣ ва Шӯрои федератсия ба тасвиб расонданд. бинандагони азиз, чун ҳамеша дар поёни суҳбат барои шумо дар бораи қурби асъори хориҷӣ мегӯям. Бонки миллӣ нархи $1 имрӯз 11 сомониву 30 дирам ба 1 евроро 13 сомониву 81 дирам муқаррар кардааст. қурби рубли русӣ нисбати рӯзи гузашта бетағйир боқӣ мондааст. Имрӯз 1000 рубли русӣ 149 сомониву 50 дирам нарх дорад. ва бинандагони азиз, ташаккур мегӯям ки то охири суҳбат моро тамошо кардед. Ёдатон наравад ки 3 соат пас барномаи хабарӣ дорем ва зимнан яке аз гузоришҳои барномаи имрӯз ҳукми эълон нисбати 2 нафаре ки ба куштори 2 ҷавондухтар дар Душанбе муттаҳам мешаванд. Дар ин бора гузориш хоҳем дод ки онҳо аз сӯи додгоҳ чӣ қадар ба зиндон маҳкум шуданд. Ҳамчунин гузориши дигар низ дар даст ҳаст ки пешниҳоди шумо хоҳем кард. Шуморо дар барнома мунтазирем. 3 соат пас худро эҳтиёт кунед ва рӯзи бобарор дошта бошед.